صلوا على النبي يا رجال، صلوا على النبي، صلوا على النبي. اهل اليمن، اخواني، حبايبي، صلوا على النبي. ارجعوا شوي ورا عشان اكمل الفيديو صح ونبدا اللعبة الان. والله اني اقولها على ما اقوله شهيد، والله الذي لا اله اني اقولها وانا على ما اقوله شهيد. اذا تبغون واحد بس يكسبها 50 ولا تبغون اسمعوني، ولا تبغون خمسة كل واحد ياخذ 10، كل واحد ياخذ 10. طيب، اللعبة عبارة عن سباق بيت بابا. اللي جاهز الان وانا على التصوير متواصل لحد ما يجيني هنا بياخذ 10 ريال، قسم بالله. وفي تلقى فاتات. ركزوا معاي، قولوا لا اله الا الله، صلوا على النبي، صلوا على النبي. والله العظيم اول 5 يجون هنا ياخذونها. تروح سريع سباق، تدخل البيت حقكم امانه، تدخل البيت، بعد ما تدخل البيت تسرق ثوب ابوك وانت لابسه، والله العظيم تاخذها. واحد، اثنين، جو. ها، والله العظيم اني ياخذها، والله اني ياخذها امانه. اللي بيجي اول 5 يوقفون قدامي هنا، والله العظيم. ها، هلك هلك واخر، روحوا روحوا الحقوا على بيتكم، والله العظيم اني ياخذها. روح ثوب ابوك وانت لابسه، وانت لابسه، اللي بيلبسه والله انه يفوز امانه، يفوز. ها ها، من هنا يفوز، يروح بسرعة. يلا، والله العظيم اول 5 هنا والله ياخذون 10 ريال كل واحد. التصوير يواصل، التصوير يواصل، دقيقة، التصوير يواصل الآن، التصوير يواصل، دقيقة. أنا شوف إلى الآن هم راحوا مجموعة، هم الآن راحوا مجموعة. الشيء هذا يا جماعة الخير، صلوا على محمد، سويته بالجنوب، سويته بالجنوب وفازوا فيها 5 أشخاص. واليوم نشوف من ثوبنا لحنا لحنا لا ثوب لحنا عنصر بالاخير جالس لي انا ثوبي انا لعنة الله عليك. لا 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 مالك يا اخي، مالك تسب يا اخي. لا يا اخي، حتى لو سبق لها جزاك الله خير. ثوبنا لحنا، ثوبنا. لا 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 لا، ثوب ابوك. تشتي تجيب ثوب ابوك. لا لا لا، 10 ريال تجي تاخذ 10 ريال امانه، تاخذها من هنا، تاخذها والله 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 تاخذ 10، والله تاخذها 10 ريال امانه. ادينا 50. ها، ايش فيك؟ مالك خايف من التصوير؟ والله العظيم امانه، انا حلفت بالله، والله اني اقول على ما شهيد، لمن يجيب ال5 الاولى هانا حيفوزوا. اقام الصلاة، اقام الصلاة. اللي واضي بيلحق على عمره، واللي ما هو فايز ما راح يلحق على عمره. قلت حنا ما امانه صح. طيب تغير التحدي، غير التحدي. ما راح اغير التحدي، هو غيره لو انت رجال ابن ابوك. انت قلت اهلا. بسرعة قبل ما يخلص الصلاة يا رب، او قبل ما يبدا الصلاة. دقيقة تعال. ها، من اللي لابس الثوب؟ والله العظيم اني ياخذها، والله اي واحد يجي لها. معاذ سلفني ثوبك. وين؟ مين اللي جاه ولابس ثوبه هنا هنا؟ ها، نبغى نشوف. انا قاعد اواصل تصوير وابغاها توصل لعندي. لازم تلبس، لازم تلبس. لا ضروري. انا قلت لك والله بذمتي امانه ان ياخذ 10 ريال. كبير والصغير. سؤالي واضح واجابتي واضحة مثل الشمس. بعد بعد ان شاء الله. مالك يا اخي تشجع، مالك. امشي اصبر. والله انك اخذتني، كنت بروح بلبستكم. وينهم؟ وينهم يا اخي؟ وينهم وينهم وينهم؟ ها فرحنا لك، قلنا بيجيب ثوب ابوه. ها جبته ولا ما جبته؟ هنا وراك وراك. ها وين؟ البسه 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 من ارجع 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 من هناك، ارجع. لا لا لا، ارجع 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 من هناك بسرعة بسرعة بسرعة، انت اول واحد، بسرعة بسرعة امانه تاخذها والله. بسرعة البسه، البس الثوب، البسه البسه، نزل الارض، البس الثوب. كفو ونعم، هذا اول واحد، هذا اول واحد ورب الكعبة تاخذها. ها وين الثاني؟ وين الثاني؟ وين الثوب؟ الثوب الثاني وينه؟ وين؟ وربي ما راح بجيب. لبسوه لبسوه من هناك، ارجع ارجع من هناك، ارجع بسرعة، ارجع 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 من هناك وانت لابسه. بسرعة بسرعة بسرعة، ما تتدخل انت، ما تتدخل امانه، ما تتدخل. تعال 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 بسرعة يلا. ها خله نازل، خله نازل، خله نازل. ايوه نزله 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 على الارض، خله عشان يعرفوا انه هو ثوب ابوه. ايوه امانه انه سرق ثوب ابوه، امانه. اول واحد وينه؟ اول واحد وينه؟ تعال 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 ونعم، تعال قدامي هانا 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 عند البلاط، عند البلاط. مالك؟ يا معفن، تعال هنا، تعال جنبه جنبه. ها. ارجع ارجع ورا، ارجع ورا، ارجع ورا. هنا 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 عند البلكه هذه. من باقي؟ من الثاني؟ امانه انهم اثنين، امانه انهم اثنين. وين الثالث؟ ما في ثالث، ما في الثالث. وين؟ ارجع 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 لورا. وين كنت؟ من وين كنت؟ وين كنت؟ تعال من هنا وانت لابس ثوب من هناك، لابسه بالكامل. بسرعة بسرعة بسرعة، لصالحك هذه، بسرعة اركض. ايوه، نزله نزله. هذا ثوب ابوك؟ متاكد؟ ها، كفو والله كفو. تعال وقف هاي. صفقوا له، صفقوا له، والله العظيم يستاهلوا. امانه تاخذ، كل واحد ياخذ 10 في ذمتي هذه. الله لا يقبل فرضي تاخذوها. دقيقة. دقيقة، هذول ثلاثة أهل اليمن، صفقوا لأهل اليمن، والله العظيم يستاهلوا. تعال تعال، عطني راسك، تعال عطني راسك. تستاهل، تستاهل كل خير. تعال، والله تجي، والله تجي. تعال، ها. ها. أرجع. باقي أحد؟ باقي أحد ولا ما هو؟ مين؟ ها؟ ها، باقي أحد ولا ما لكم؟ ابغى واحد، ابغى 15 لسه. اللي جابوها الآن، صلوا على النبي، صلوا على النبي. بنروح نصلي المغرب، بنروح نصلي المغرب الآن. لا، الحين. الآن، ايه، هو أقام الصلاة، بنروح نصلي الآن بعد الصلاة. وينه؟ وين هالواحد هذا؟ وينه؟ ايش تتكلم انت؟ قاعد تطقطق على روسنا انت؟ والله ماله؟ انه في ولد معاه. وينه؟ ماله؟ لا لا لا، مو ذا، مو خلاص. ذا. ارجعوا، نقول الف مبروك على الثلاثة الاولين. الثلاث الاول. الثلاثة الاولين بعد الصلاة بسحبها من الصراف واجي اعطيكم، والله اني العظيم اقولها وانا صادق. okay؟ يعطيكم العافية، بيض الله وجيهكم، وكفو كفو. الثلاثة تعالوا جنب بعض، كفو. تعطيني ايش؟ كفو. دخلت ما لبست شيء. تعال جنبه جنبه في الوسط، كفو. ابعد منه خليني اشوفك. اسمك الكريم؟ اسمك عباد. وانت؟ وانت؟ محمد. تسرقون ثوب ابوكم، زرافين. من اليوم ورايح، قلنا لكم من زمان، اهل اليمن هذول بالثلاث بالذات عاقين والدين، هذول عاق صادق. اليمن طارقين. لا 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 لا، الله يعز ارضكم. اليمن طارقين. على العموم يا اخواني، صل على محمد، انا راح اعطيكم ان شاء الله اجازه بعد المغرب، okay؟ لا، تعطيني. هذا المقطع الان وصل 7 دقائق الان، راح ينزل ان شاء الله على القناة اليوتيوب باذن الله. okay، راضين ان شاء الله؟ لا، لازم لازم لازم، ضروري هذه. لا، ايش اشبك؟ لازم تستاذن، لازم. 15. عادي عادي، انا YouTuber. خلاص، وصلت المعلومه، وصلت. ستلقون انفسكم ان شاء الله، ان شاء الله نكون من الناجحين والفاشلين بعد. لا، بس 15 15.